اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ ویورز، تساں تکی رہے ہو ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگ قاسم عرفان نے نال۔ تے ویورز، اج نا جڑا ولاگ ہے، او ہے منگلا ڈیم میرپور نے بارے چ۔ بالکل جناب، تساں کی دساں کہ پانی جڑا وا کتھے تک پہنچیا، کیونکہ تساں کی پتہ کہ پانی بہت تیزی نال جڑا وا 1242 آلے پاسے جائی رہیا وا۔ تے پانی جڑا بہت تیزی نال ودھنے نی وجہ کہ جڑی بارشاں بہت زیادہ ہونیاں پیاں اس واری، تے نال جناب جڑا انڈیا نا جڑا پانی ہے نا، اس وی کھولی چھوڑیا، تے او وی پانی ساڑے دریاواں چ آیا۔ تے اج نے ولاگ تساں کی سٹارٹ کرنے آں، تے نال تساں کی دسنے آں کہ منگلا ڈیم نی اج نی اپڈیٹ کیا ہے۔ جی ویورز، اے تساں تکنے پے ہو جناب مناظر کہ پانی جڑا وا او بالکل کنارے پر پہنچی آیا وا۔ اے سامنے جڑی تساں کی روڈ نظر اچھنی پئی آ ویورز، اس نے نال ہی تھلے تک او پانی پہنچی آیا۔ تے پانی جڑا وا نال نیاں جڑیاں آبادیاں نا، انہاں نے اندر وی پانی چلا گیا وا۔ تے اے سامنے تساں تکنے پے ہو کہ ہن تھوڑا جہا اپر نشان رہی گیا جتھا 1242 پورا ہوئی جاسی ویورز۔ تے پانی جڑا وا نا اس نے تھلیوں ہوئی کے بن نے، تے اے تکنے پے ہو سامنے تساں کہ نال جڑی آبادی ہے نا، اس نے اندر وی پانی لا گیا۔ اے تکی سکنے تساں۔ اے نال آلیاں آبادیاں جڑیاں، اس نے اندر وی پانی بھرنا سٹارٹ ہوئی گیا ویورز۔ اے تکی سکنے تساں کہ منگلا ڈیم نی اج نی اپڈیٹ ہے ویورز۔ تے اے تساں تکنے پے ہو کہ پانی جڑا وا نال آلی آبادیاں نے اندر وی جانا سٹارٹ ہوئی گیا وا۔ اور کچھ دیہاڑیاں تکر جڑا وا اے پارلا جڑا ایریا وا نا، آبادیاں جڑیاں جس پاسے، اے وی سارا فل اپ ہوئی جاسی۔ اے بن آلا دوا پاسا وا ادھر آبادی آلا، تے اے جڑا پاسا تساں تکنے پے ہو، اے ڈیم آلی سائیڈ ہے۔ تے ادھروں جڑا وا پانی فل ہونا پیا، تے پانی جڑا نال آلیاں آبادیاں نے اندر وی جانا پیا ویورز۔ اے تکی سکنے تساں سامنے کہ بوٹاں وغیرہ اتھا پئیاں ہن، اے جڑیاں اتھوں اسلام گڑھ آلے پاسے چلنیاں نے، اے تکنے پے تساں۔ تے انہاں کی پٹھیاں کیتے نے، ذرا دھپ شپ لوانے پے، کیونکہ بہت ٹائم جڑا پانیاں نے اندر ہی رہنیاں۔ بہت خوبصورت منظر اتھوں نظر اچھن لگے آ، ماشاءاللہ۔ تے ہن جڑا وا نا، تساں کی دوئی سائیڈ وی تکانے آں کہ اس سائیڈ جڑا وا کیا ویو ہے۔ جی ویورز، اے تکی سکنے ہو تساں کہ اے دوئی سائیڈ جائی کے تساں کی میں ویو کروائی رہیا کہ پانی جڑا وا بالکل جڑا وا او نال پہنچی آیا آبادی نے۔ اے سامنے تکنے پے سو کہ تساں کی سامنے نظر اچھنا ہوسی کہ قبرستان، اتھا قبراں وی ہن، اے تکنے پے ہو۔ اے سامنے دربار وی ہے وے، اے سارا جڑا وے ڈبی گئے پانیاں نے اندر۔ اے تکنے پے سو کہ اے پرانے جڑے لوکاں نے گھر ہونے سن، اتھے لوک آباد ہونے سن، اے انہاں نے گھراں نے نشان جڑے نے او اجے وی اتھے ہن اسے طرح۔ اے تکنے پے پودیاں نی وجہ تو ماشاءاللہ بہت سوہنی گرینری ہے اتھے، بہت سوہنے لگن لگے نے پودے سارے، تساں تکن لگے ہو۔ صبح صبح نا ٹائم ہے، ماشاءاللہ ہوا جڑی آ ویورز بہت سوہنی چلنی پئی ہے۔ اج راتی وی بارش ہوئی ہے، موسم ماشاءاللہ بہت زبردست ہوئی گیا ہوا ہے اج نا۔ اے سی منگلا ڈیم نی اج نی جڑی ہے اپڈیٹ ویورز، امید کرنا تساں کی پسند آئی ہوسی۔ تے تساں تکیا ہوسی کہ پانی جڑا وا او بالکل اے جڑا نا فل ہونے نے بالکل کول ہے، بلکہ پانی کراس کری کے تے نال آلیاں آبادیاں نے اندر وی پانی لا گیا وا ویورز۔ جی ویورز، امید کرنا کہ ماڑی جڑی اج نی ویڈیو ہے او تساں کی پسند آئی ہوسی۔ تے لازمی جڑا وا ماڑا چینل سبسکرائب کری کنو تے نال بیل آئیکن کی لازمی پریس کرو تاکہ اچھنے آلی جڑی مزید ویڈیو او وی تساں تک بر وقت پہنچی سکن۔ تے اس سے نال جڑا اج نے ولاگ چوں مکی اجازت، تے انشاءاللہ نیکسٹ دوبارہ تساں نال ملاقات ہوسی۔ تے اپنا خیال رکھیو تے دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔